Thank you.
والفردوس ہیں دلی مبارک بات پیش کرنے بھائیوں کو اور ملک ندیم صاحب حاجی محمد شریف حاجی محمد رمضان حاجی محمد جعفر حاجی افضل حاجی محمد لطیف حاجی علا لیتا ملک شکیل ملک خلیل ملک سلطان عبدالحمید محمد آصف حاجی شبیر ملک رانا عمران ملک شہزاد راں ملک صابر راں ملک دونس راں انہاں تمام بھائیاں دا بہت مشکور ہاں اور اسپیشلی طور تے پولیس فورس جیڑی تھوڑی ساری مطلب سیوا واسطے تشریف بھی نہیں ہے انہاں کو ویلکم آگدا انہاں دا بہت مشکور ہاں تھوڑے سارے خیال واسطے ریکویسٹ مہربانی ہو سی برادری نو کہ فیرنگ بالکل